ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 8-ئاينىڭ 5-كۈنى. ۋەتەنداش، ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىدىغان بولساق، ۋەتەندىشىم، بۇ قېتىم شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى ئىتتىپاقىنىڭ يىللىق يىغىنىغا قاتناشقان، ئېكران ئارقىلىق قاتناشقان ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئۇيغۇرلار ۋە خوڭكوڭ مەسىلىسىدە توختالدى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى ھىندى تىنچ ئوكيان ھەربىي رايونى قوماندانى گېنېرال جون ئاككۇيلىنو ئاسپېن تەتقىقات ئورنى ياكى ئاسپېن مۇنبىرىدە نۇتۇق سۆزلىگەندە، ئوخشاشلا ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تىبەت قاتارلىق مەسىلىلەر ئۈستىدە توختالدى. مەن ئويلايمەنكى، ھازىرغىچە سۆزلىگەن لېكسىيەلىرىمدە ئامېرىكىدا ھەربىي ئادەمنىڭ ئۇيغۇرىستان ۋە خوڭكوڭ مەسىلىسىنى تىلغا ئېلىشى ئىككىنچى قېتىملىقمۇ، ئۈچىنچى قېتىملىقمۇ ئېسىمدە قالمىدى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋستىن بىر قېتىم ئالدى. ئەمدى تىنچ ئوكيان، ھىندى تىنچ ئوكيان ئۇرۇش ياكى ھەربىي ئىشلار ئېسكادرون قوماندانى جون ئاكۇيلىنو ئۇيغۇرلار ۋە تىبەتلەر، خوڭكوڭلار توغرىسىدا توختالدى ۋەتەندە. بۈگۈنكى ۋەزىيىتىم شۇ. ماۋزۇ مۇنداق. شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى يىغىنىدا دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن خوڭكوڭ، ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ مەسىلىسىگە كۆڭۈل بۆلدى. ۋاڭ يى غالجىرلاشتى. سىلەر بۇ نىيەتتىن يېنىڭلار، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 5-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئامېرىكا ۋاقتى ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 8-ئاينىڭ 4-كۈنى شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى ئىتتىپاقىنىڭ دىپلوماتىيە مىنىستىرلىرى يىغىنىغا قاتناشقاندا، جۇڭگو كومپارتىيەسى سىياسىي ھاكىمىيىتىنىڭ ئىچكى جەھەتتە كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغانلىقىنى ئەيىبلەپ، خەلقئارا قانۇنلارغا خىلاپلىق قىلدى، باشقا دۆلەتلەرگە بېسىم ئىشلەتتى، دەپ كۆرسەتتى. سۆزىنى سۆزلەپ بولغان جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ئىككىنچى قېتىم پىكىر بايان قىلىشنى تەلەپ قىلىپ، ھەمدە سىلەر، دېدى، يىغىن ئەھلىگە قارىتىپ، ئامېرىكا، ياپونىيە قاتارلىق دۆلەتلەر دىپلوماتلىرىنىڭ جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا قارا چاپلاشلىرىنى رەت قىلىڭلار، دېدى. يىغىن ئەھلىگە خىتاب قىلىۋاتىدۇ مىنىستىر ۋاڭ يى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچىسى نېد پرايس ھەپتىنىڭ 3-كۈنى بايانات ئېلان قىلىپ، باياناتتا مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 11-نۆۋەتلىك شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى دىپلوماتلىرى يىغىنىغا قاتنىشىپ، شەرقىي جەنۇبىي ئاسىيا ئىتتىپاقىنىڭ ئامېرىكىنىڭ ئېچىۋېتىلگەن ھىندى تىنچ ئوكيان رايونى كەلگۈسى مەنزىرىسى ئىچىدە مۇھىم رول ئوينىشىنى تەكىتلىدى. ھەمدە جۇڭگونىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا قانۇنسىز ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىشىنى رەت قىلىدىغانلىقىنى تەكىتلىدى. دۆلەت مەھكىمىسىنىڭ نوپۇزلۇق ئەمەلدارلىرى ھەپتىنىڭ 1-كۈنى دۈشەنبە ۋەزىيەت توغرىسىدىكى قىسقا دوكلاتىدا كۆرسەتكەندەك، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يىغىندا نۇتۇق سۆزلىگەندە، جۇڭگونىڭ ئۇيغۇرىستاندا، تىبەتتە كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلغانلىقىنى ھەمدە خوڭكوڭدا دېموكراتىيە ۋە ئەركىنلىكنى چەكلىگەن ھەرىكەتلىرىنى تەسۋىرلىدى. جۇڭگو دىپلوماتىيە ۋەزىرى ۋاڭ يى دىپلوماتلار يىغىنىدا قايتۇرۇپ زەربە بېرىشكە تەييارلاندى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ۋە ياپونىيە دىپلوماتى پىكىر بايان قىلغاندىن كېيىن، سۆزنى ئاللىقاچان سۆزلەپ بولغان ۋاڭ يى يەنە بىر قېتىم پىكىر بايان قىلىشنى تەكلىپ قىلىپ، كۈتكىنىمدەك بولدى. ئامېرىكا قاتارلىق ئايرىم دۆلەتلەر بۇ سورۇندىن پايدىلىنىپ، جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا قارا چاپلىماسلىقى كېرەك، دەپ كۆرسەتتى. ۋاڭ يى، مىنىستىر ۋاڭ يى بىۋاسىتە ئانتونى بلىنكېنگە قارىتىپ مۇنداق دېدى: ئۇيغۇرىستان، شىنجاڭ، خوڭكوڭ ئىشلىرى ھەممىسى جۇڭگونىڭ ئىچكى ئىشى. سىلەر جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرى توغرىسىدا ئۇنى-بۇنى دەپ تۆھمەت قىلىپ، قارا چاپلاۋاتىسىلەر. مىنىستىر ۋاڭ يى غالجىرانە قىياپەتتە ياكى كۆرەڭلىگەن قىياپەتتە مۇنداق دېدى: سىلەر ھازىرغىچە دىققەت قىلىمىز، كۆڭۈل بۆلىمىز دەۋاتىسىلەر. نېمىگە كۆڭۈل بۆلىسىلەر؟ شياڭگاڭنى، خوڭكوڭنى قالايمىقانلاشتۇرۇشقا كۆڭۈل بۆلەمسىلەر؟ خوڭكوڭ مۇستەقىلچىلىرى يەنە بىر قېتىم كوچىغا چىقسۇنما؟ مەن سىلەرگە ئېنىق ئېيتىپ قويايكى، بۇ نىيەتتىن يېنىڭلار. ئۇ كۈنلەرنى كۈتۈپ ئېلىپ كېلەلمەيسىلەر. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بۇ ھەپتە ئىگرا يىغىنى شەكلىدە بىر قاتار شەرقىي جەنۇبىي ئاسىيا مىنىستىرلىرى يىغىنىدەك يىغىنلارغا قاتنىشىپ، ئامېرىكىنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا ئىشلىرىغا ئېتىبار بىلەن قارايدىغانلىقىنى كۆرسەتتى. جۈملىدىن، خەلقئارا جەمئىيەتنى ئىتتىپاقلاشتۇرۇپ، جۇڭگونىڭ ئىچكى جەھەتتە كىشىلىك ھوقۇقنى دەپسەندە قىلىش ۋە تاشقىرى دۇنياغا ھەيۋە قىلىپ كېلىشلىرىگە ئورتاق تاقابىل تۇرۇشنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ.